سلام فتواتن كبرانن أمن العالم تركوا نيشانالي بيتساب ببزلهم هو سلامكم بزحترف يلالي كبرات حواتي انكو عدما ناو شانالي بسلام مزاهم نيلو معانتي فيديو نازخو انكعا كم تلمج علتها وشرفي بسألهم عداقا ويكعا وحاولا إلوون بنا إيتوبيا نيد بانكي كمون بالعلمة أنسى شرفا نيقلي بانكتات إنمانية نزبل حبيرنا كالرئينا اسكع فيديو فسامة نختكتاتلو بأخرتي عدم نشانالي حدش تزخونكم سابسكرايب نبارا زخونكم كعا لايك شر ناقوركم نختبرتاتو عني بتحتنا يلاو لايك شر نتكور لي كعا كابل بنا مسكم قيا بمجمرة أنريو ني أمريكا دولاري خون دوما عندي شرف بتعميق الناش أرينا نيو كاميتن سامانين شدشن ناكامي 274 يوريد زلو مالتيو ياو نيلو ما عند علتها وشرفي كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند كويت يونايتد عرب إمارات درهم سعود عرب ريال عمان جوردان بحرين إسرائيل شكل نهاري سنة زانحيد سنة مكتال بدقامي حدنا أمريكا دولار بنا إثيوبيا نقد بانكي 251 قرشن ندوي سوسان كلتن سنتيمن كشرف كالو 100 دولار 15 شحن حدا 260 كلتن قرشن يمزلو دولار بناي وقاقن بانكي 150 كلتن قرشن ندوي 95 سنتيمن كشرف كالو 100 دولار 15 شحن كلتن 295 قرشن يمزلو مالتيو دولار بنا إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 284 قرش ندوي سوسان كلتن سنتيمن كشرف كلو 100 دولار 10 شومنت شحن 400 سوسان كلتن قرشن يمزلو بمقصال نريو يورو يكخون يورو بنا إثيوبيا نقد بانكي 276 قرش ندوي 51 سنتيمن كشرف كلو 100 يورو 10 شوعات شحن 651 قرش يمزلو يورو بناي يقرتا كبرات حواتي يورو بناي وقاقن بانكي 180 قرش ندوي 56 سنتيمن كشرف كلو 100 يورو 10 شومنت شحن 56 قرش يمزلو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 310 قرش ندوي 06 سنتيمن كشرف كلو 100 يورو 21 شحن 6 قرش يمزلو قاتيلنا نريو ناي سويس فرانكي كخون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 274 قرش ندوي 96 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 10 شومنت شحن 496 قرش يمزلو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 293 قرش ندوي 35 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 19 شحن 335 قرش يمزلو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 330 قرش ندوي 86 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 23 شحن 86 قرش يمزلو مالتيو قاتيلنا نريو ناي كندا دولار يكخون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 207 قرش ندوي 55 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10 شحن 755 قرشن يمزلو كندا دولار بناي وقاقن بانكي 111 قرش ندوي 16 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 11 شحن 116 قرش يمزلو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 233 قرش ندوي 04 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 13 شحن 4 قرشن يمزلو مالتيو بمقصال نريو ناي أستراليا دولار يكخون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 95 قرش ندوي 7 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 9570 يمزلو ناي أستراليا دولار بناي وقاقن بانكي 101 قرش ندوي 75 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10 شحن 157 قرشن يمزلو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 215 قرشن ندوي 56 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 12 شحن 556 قرشن يمزلو مالتيو قاتيلنا نريو ناي تشاينا يوهان يكخون
ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 04 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2105 ይመጸሎ። ናይ ቻይና ዩሃን ብናይ እናት ባንኪ 24 ቅርሽን ነጥቢ 25 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2425 ቅርሽን ይመጸሎ። ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሐዋላ 26 ቅርሽን ነጥቢ 42 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2642 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ይክኸውን። ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 198 ቅርሽን ነጥቢ 35 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 19835 ቅርሽን ይመጸሎ። ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 208 ቅርሽን ነጥቢ 25 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 20825 ቅርሽን ይመጸሎ። ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 247 ቅርሽን ነጥቢ 94 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 24794 ቅርሽን ይመጸሎ። እስካብ ሕዚ ክንሪኦ ዝጸናሕና ናይ አውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ክኸውን። ቅድሚ ናብ ናይ ዓረብ ሃገር ምስካርና ላይክ ሸር ምግባርኩም አረጋግጹ። ደቂ ዓበይቲ ወይ ማዕሪ ካብ ናይ ዓረብ ሃገር አቀዲምና ንሪኦ እታ ብዓለምና ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሸርፍ ናይ ኩዌት ዲናር እዩ ክኸውን። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 484 ቅርሽን ነጥቢ 86 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 48486 ቅርሽን ይመጸሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ 495 ቅርሽን ነጥቢ 16 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 49516 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 601 ቅርሽን ነጥቢ 72 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 6172 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና እንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሽን ነጥቢ 51 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 41051 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ አዋሽ ባንኪ 44 ቅርሽን ነጥቢ 10 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ዱባይ ድርሃም 44010 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 50 ቅርሽን ነጥቢ 15 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ዱባይ ድርሃም 50015 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል እዩ ክኸውን። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሽን ነጥቢ 41 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 4041 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ አዋሽ ባንኪ 43 ቅርሽን ነጥቢ 53 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 43053 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 49 ቅርሽን 21 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ስዑዲ ዓረብ ሪያል 49021 ቅርሽን ይመጸሎ። እንግዲህ ክብራት ኣሕዋተይ ስዑዲ ዓረብ ትርከቡ ኣሕዋተይ ክንደይ ትሕውልዎ ኣለኹም ንስኻትኩም ሓበሬታ ተወሃቡ ኣብ ኮሜንት ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ክኸውን። ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 480 ቅርሽን ነጥቢ 02 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 48000 ክልተ ቅርሽን ይመጸሎ። ብምቕጻል ንሪኦ ናይ ጆርዳን ዲናር እዩ ክኸውን። ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 260 ቅርሽን ነጥቢ 62 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 26062 ቅርሽን ይመጸሎ።
ቀፂልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር እዩ ክኸውን ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 489 ቅርሽን ነጥቢ 70 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 48970 ይመፀሉ ማለት እዩ። ክብራት ኣሕዋቴ ናይ ሎማዓንቲ ዕለታዊ ሸርፊ ጥሪ 1 ወይ ከዓ ጃንዋሪ 9 ከምዚ ይመስል ነይሩ። ሸርፊ ንእሽተን ቅናሽ ኣርኢና እኒሆ ሸርፊ ከምዚ ክቕንስ ከሎ ወይ ብጣዕሚ ክውስኽ እዩ ሓዲኡ ኣሎ ምክንያቱም ዝኾነ ምክንያት ስለ ዘለዎ ቅናሽ ዘርእየና እምበር ሓውላ ክቕንስ ማለት ዘበት እዩ ዘይሕሰብ እዩ። ዝሮ ግን ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ። እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደሞ ከይትርስዑ ክብራት ኣሕዋተይ ብዘለኹምዎ ሰላምኩም ይብዛሐለይ ሰሰናዩ ባይ ባይ